پیر صاحب نشیب چاہ کلب والا کی بلوچ برادری نے نوانی گروپ کی 50 سالہ رفاقت چھوڑ کر عوامی خدمت محاذ میں شمولیت کا باقاعدہ اعلان کر دیا۔ سردار غلام عباس بلوچ کی کاوش سے زوار محمد خان، ناصر حسین بلوچ، بشیر حسین، زوار اختر عباس، خادم خان بلوچ، منظور حسین عرف منا، شعیب رضا خان بلوچ، جون رضا خان بلوچ، ریاض حسین خان بلوچ، عمران خان بلوچ نے شمولیت کا باقاعدہ اعلان ایم این اے ڈاکٹر محمد افضل خان ڈھانڈلہ، ایم پی اے عامر عنایت خان شاہانی کے اعزاز میں جلسہ دے کر کیا۔ اس موقع پر ثمر عباس بلوچ ٹھیکیدار، ملک عطا اللہ جکھڑ، نظر حسین بلوچ، جیون خان، رانا عبدالشکور، سید غضنفر عباس شاہ، نواب ظفر خان، عامر خان، کلب عباس خان سمیت سینکڑوں افراد نے جلسہ میں شرکت کی۔ اس موقع پر ایم این اے ڈاکٹر محمد افضل خان ڈھانڈلہ، ایم پی اے عامر عنایت خان شاہانی کے پہنچنے پر شاندار استقبال کیا گیا۔ جلسہ میں سردار غلام عباس خان نے سپاس نامہ پیش کیا اور معزز مہمان ڈاکٹر محمد افضل خان ڈھانڈلہ، ایم پی اے عامر عنایت خان شاہانی کا آمد پر شکریہ ادا کیا۔ ٻیٹھی ہے، انہاں کوں میری طرفوں السلام علیکم۔ سب توں پہلے میں شکریہ ادا کرینداں تہاݙے پورے خاندان دا، تہاݙی پوری برادری دا۔ تساں میرے تے تے میرے گروپ تے جیڑھا اعتماد دا اظہار کیتا ہے تے ہک نواں جیڑھا اے سلسلہ شروع تھیندا پئے، جیویں 40، 50 سال ہک گھر رہوݨا، او ݙو چیزاں دی نشاندہی کریندا ہے۔ ظاہر ہے کہ سیاست وچ دوستاں کولوں توقعات ہوندیاں ہن، لیکن 40، 50 سال ہک جاہ تے گزارݨ دا مطلب اے ہے کہ تساں وفادار لوگ ہو تے غیرت مند لوگ ہو۔ تے اڄ تہاݙا جیڑھا اے فیصلہ ہے، اے ہک نویں بنیاد ہے۔ اے ساݙے تے جیڑھا اعتماد ہے، میں اے سمجھینداں کہ ظاہر ہے جیڑھا ساݙے علاقے دا رواج ہے، تہاݙے کول ہی لوگ آئے ہوسن، کوئی ہٹکݨ واسطے آندا ہوندا ہے، کوئی آہدا تساں چنڳی کیتی، کوئی آہدا بھئی تساں چنڳی نہیں کیتی۔ لیکن میں تہاکوں اے یقین ݙیوینداں کہ ساݙے تے ہݨ دباؤ ہے، تہاݙے تے، تساں جیڑھی محبت دا اظہار کرݨا ہے، جیڑھا ساݙے تے اعتماد کرݨا ہے، تساں اپݨا فیصلہ کر ݙتا ہے۔ ہݨ اے ساݙے تے ہے کہ اساں تہاݙی محبت دا جواب انشاءاللہ تہاݙے توں ودھ کے ݙیسوں۔ ساݙا تاں ہکو مشن ہے۔ اے لاہور، اسلام آباد کیا تھیندا پئے، ایں بحث وچ اساں نہ ویندے۔ ساݙا ہکو مشن ہے، اے علاقہ جیڑھا ساݙا ہے، پسماندہ رہ ڳیا سالاں سال۔ لیکن اے 8.5، 9 سال جیڑھے تہاݙے درمیان اساں گزارن، ہک شے تاں تہاکوں واضح نظر آ ڳئی ہوسی کہ ساݙے نظریات تے ٻنہاں دے نظریات وچ ٻہوں فرق ہے۔ ساݙا، یعنی، چاہے سڑکاں دی مد اچ ہے، سکولاں، کالجاں، یونیورسٹی، ہسپتال، میں کہیں ہک شعبے دی ڳالھ ہی نہیں کریندا۔ تے پہلے تاں لوگ یونین دی ڳالھ کریندن، میں تاں تہاݙے نال موضعاں دی ڳالھ کریساں۔ اللہ دا شکر ہے، میں تے ڈاکٹر صاحب، تساں شروع تھی ونڄو، انہاں دا تاں حلقہ لڳا ویندا ہے، ایں پاسوں جھنگ تک لڳا ویندا ہے، لیے تک ایں پاسوں ہے۔ تے تہاکوں ہر موضع دے وچ کم نظر آسی۔ اے یونین کونسل توں ہی اساں اڳاں ٹر ڳئے۔ ہاں، اے بحث ہو سڳدی ہے کہ یار کتھائیں زیادہ تھیندا پئے، کتھائیں گھٹ تھیندا پئے، او تاں چلدی رہسی۔ مثال ہے، کتھائیں 11 ڳلیاں ہن، ہک ادھ رہ ڳئی ہے تے او سارے تے کوئی راضی تے نہیں ہو سڳدے، نو بݨ ڳئیاں۔ تے مثال ہے کہ ساݙی خواہش ہے کہ اے علاقہ پسماندہ رہیے تے اسٹیجاں تے تقریراں کرݨیاں، تنقیداں کرݨیاں، واہیات گفتگو، ہر قسم دے لیول تے لوگ ٹر ویندن مخالفین۔ ساݙی خواہش اے ہے کہ تہاکوں کم نظر آوے، تہاݙے ہر جائز مطالبہ پورا تھیوے۔ ہاں، دیر سویر تھی سڳدی ہے، تہاکوں لارے وی نہ ݙتے ونڄن۔ اے بنیادی، ہر کوئی، پراݨی کہاوت مشہور ہے، کوئی کہیں دے گھروں نہیں کھاندا۔ اڄ تساں جیڑھا ساݙے تے اعتماد کیتا ہے، ظاہر ہے ایں امید تے کیتا ہے کہ بہتر لوگ ہن، ساݙی عزت وی کریسن، ساݙے کم وی کریسن۔ گھروں کوئی کہیں دے نہیں کھاندا۔ انشاءاللہ تساں عزت دار لوگ ہو، تہاݙی عزت تاں اساں کرݨی ہے، لیکن صرف کوئی عزت تے نہیں ٹرکھاوݨا، تہاݙے کم وی کرݨے۔ تے انشاءاللہ اے جیڑھا سلسلہ اڄ شروع تھئے، انشاءاللہ میں اے سمجھیندا ہک نویں شروعات ہے۔ تے اے چاچو ہوݨاں پہلے وی ایندی بنیاد رکھ چکے ہن ایں علاقے دی۔ تے میں انہاں دا وی شکریہ ادا کریندا، تے خاص طور تے بس پوری برادری دا میں تہاݙے شکریہ ادا کریندا۔ انشاءاللہ تہاکوں ساݙے نال ٹر کے مزہ آسی تے عزت دے نال نال تہاݙے کم وی تھیسن۔ میں تمام دوستاں دا شکریہ ادا کریندا جیڑھے اتھاں اتنی دیر انتظار کیتا، اوندی میں معذرت وی کریندا۔ انشاءاللہ اڳوں دیر تہاکوں انتظار کردار ایویں نہ کرویسن۔ مہربانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ محترم حاضرین، السلام علیکم۔ سب توں پہلے تاں میں محمد خان دا، انہاں دی برادری دا تہہ دل توں شکریہ ادا کرینداں کہ انہاں ساݙے گروپ دے اتے مہربانی کیتی ہے اور ساݙے نال شامل تھیوݨ دا فیصلہ کیتے نے۔ اساں انہاں کوں دل دی اتھاہ گہرائیاں نال خوش آمدید آہدے ہیں اپݨے گروپ دے وچ۔ اور اے وی انہاں کوں یقین ݙیویندے ہیں کہ انشاءاللہ تعالیٰ تساں ساݙے نال آئے وے، ساݙی اے کوشش ہوسی کہ اساں تہاݙی خدمت وی کروں، تہاݙی عزت وی کروں اور تہاݙے کم وی کروں۔ جیویں عامر خان آکھے، ساݙا ہکو منشور ہے کہ اساں انہاں علاقیاں دی ترقی واسطے، اپݨی نوجوان نسل دے مستقبل واسطے انہاں علاقیاں دے وچ کم کرݨے۔ اور ساݙا پچھلا 8 سالہ دور، 9 سالہ دور گواہ ہے۔ اساں بلا امتیاز تساں لوگاں دی خدمت وی کیتی ہے، انہاں علاقیاں دی ترقی واسطے کم وی کروائے اور کوئی ذاتی فائدہ وی نہیں اٹھایا۔ اے وی اللہ تعالیٰ دی مہربانی ہے کہ کوئی بندہ انگل نہیں اٹھا سکدا کہ انہاں ہک آنے دی کرپشن کیتی ہے۔ اللہ تعالیٰ دی مہربانی۔ اپݨے ہتھ نال کما کے حق حلال دا رزق اللہ تعالیٰ دی مہربانی ہے، کھاندے ہیں۔ مخالفین دا گلہ ہر کوئی کریندے، لیکن اساں گلہ نہیں کریندے۔ اساں اے ݙسیندے ہیں کہ اساں کیا کم کیتا۔ جو انہاں نہیں کیتا تاں تساں ساݙے نال آئے ہو۔ اگر او انہاں علاقیاں دی خدمت کرن ہا، انہاں دی ترقی واسطے کم کرن ہا، تاں تہاکوں اڄ ساݙے نال آوݨ دی ضرورت محسوس نہ تھیوے۔ ایندا مقصد ہے انہاں دی جیڑھی سیاست ہے، اوندے توں تساں مطمئن کوئی نہ آوے تاں ساݙے نال آوے، اور ساݙے 8 سالہ کارکردگی توں مطمئن آوے تاں ساݙے نال آوے۔ ایہو ساݙا خاصہ ہے۔ اور اڄ کل دی جیڑھی گالی گلوچ دی اور بدتمیزی والی سیاست شروع تھئی کھڑی ہے، اوندے اتے نہ اساں یقین رکھدے ہیں اور نہ اساں کݙیں اپݨے دشمناں واسطے وی ہولا لفظ استعمال نہیں کیتا، مخالفاں واسطے وی ہولا لفظ استعمال نہیں کیتا۔ کیونکہ کوئی عزت دار آدمی، چاہے اوندا کوئی مخالف ہووے، اوندے واسطے وی گھٹیا الفاظ استعمال نہیں کریندا، جو گھٹیا الفاظ استعمال کر کے بندہ آپ ہولا تھیندے۔ تو اللہ تعالیٰ ساکوں توفیق ݙیوے کہ اساں تساں دوستاں دی خدمت کروں، اور خاص طور تے غلام عباس خان، ثمر خان، انہاں دے آوݨا ساݙے واسطے باعث برکت ثابت تھئے۔ بھئی ہولے ہولے کیرا لڳ پئے، انشاءاللہ ایویں جاری رہسی۔ تے مہربانی سئیں، بڑی مہربانی سئیں۔ ٹھیک ہے سئیں۔ جیڑھا تیں منڈھ ٻدھے، انشاءاللہ تعالیٰ تے کئی شے نہ رہسی مغالمہ۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ ہک دفعہ وت۔ شعر ہک مولا دا سݨا ݙیو جی۔ چلو سݨے تے ایسے۔ ٹھیک ہے جی۔ چلو میں حضرت امام حسین دا ہک قصیدہ ہے، اوندا ہک مصرع سݨیندا۔ کلیم طور سنان مولا، کہ نیزے دے طور توں ٻولݨ والا مولا، کلیم طور سنان مولا، میں پشت ذلت اتے سوار ہاں، حسین میں تیں توں شرمسار ہاں۔ کیونکہ اساں حسینیت دا سبق بھلا ݙتے کہ تیں تاں ساکوں ݙسا ݙتا ہے کیویں جیویندے کیویں مریندے، اور یزیدیت حکمران ہووے تے کیا سچیندے تے کیا کریندے، اور کلہیپ وچ وی جہان لشکر اڳوں کیویں سینہ کڈھ کھڑیندے، تے تمام بازو قلم کرا کے کیویں انا دا علم چویندے۔ میں تیݙے اصغر دا نوحہ خوان ہاں، تے حرملیں دا وی طرفدار ہاں، حسین میں تیں توں شرمسار ہاں۔ کیونکہ تیݙی محبت دا ناں تاں سارے شمر مزاجاں توں دور ریہا ہے۔ کیونکہ ہر دور دے وچ شمر دا کردار موجود ہے کہ تیݙی محبت دا ناں تاں سارے شمر مزاجاں توں دور ریہا ہن۔ میں وی جینداں، شمر وی وی جیندے، میݙیاں محبتاں ادھوریاں ہن۔ میں وی جینداں، شمر وی جیندے، میݙیاں محبتاں ادھوریاں ہن۔ میں شام حرص و ہوس دا واسی، تے میݙی مشیت یزیدیت دیاں مزوریاں ہن۔ میں تیݙے اصغر دا نوحہ خوان ہاں، تے حرملے دا وی طرفدار ہاں۔ حسین، میں تیں توں شرمسار ہاں۔ بہت بہت شکریہ، بڑی مہربانی۔